Salut les amis, j'espère que vous allez bien. معكم مزيتي معكم فيديو جديد. الا كنتي انت ولا انت اول مره تشوف القناه ديالي تنقول لك مرحبا بك في القناه ديالي مزيتي. الهدف ديالها تعليمي 100%. ما تنساش تابونا تفعل الجرس باش توصلك ديما جديد. الناس اللي ديجا ابوني ما توصلهمش لي فيديو فعلوا الجرس باش يوصلوكم كاع لي نوتيفيكاسيون، حيت بزاف منكم تيقولوا بان ما توصلهمش لي فيديو. فعلوا الجرس، هبطوا لتحت فعل الجرس غادي يوصلك كاع لي نوتيفيكاسيون ديال لي فيديو اللي تهلاو هكا باش تستافد ان شاء الله وما تضيعش هذه الفرصه هذه وتتعلم لا لونغ فرونسيز غراتويتمون. الوغ الدرس ديال اليوم هو درس مهم بزاف، غادي نبارطاجي معكم واحد لاستيوس ولا واحد لي شوز اللي هما مهمين بزاف. الدرس ديال اليوم ما تجبد لا ورقه لا ستيلو ولا حتى شي حاجه، غادي غير تسمعني وعاود معايا شنو تنقول. سمعني وعاود معايا شنو غادي نقول، غادي تلقى راسك تعلمتي واحد الحوايج اللي تيتعلموهم الناس في شهور. اتفقنا؟ اسمع عاود، اسمع عاود، اسمع عاود. الا بغيتو ان شاء الله ندير لكم الكماله ديال هذا الفيديو هذا، بغيت الكماله زعما ديالو، الا بغيت هذا الفيديو هذا يوصل 2000 لايك، الوغ هذا 2000 جيم، الوغ هذا تحدي لكم. الا بغيتو ان شاء الله الكماله توصلوا هذا الفيديو ان شاء الله ل 2000 جيم باش ان شاء الله يطلع في السيجيستون ويبان بزاف ديال الناس وكل شيء يستافد، حيت غادي يكون مهم بزاف ان شاء الله باذن الله. ما نطولش عليكم في الهضره، نبداو على بركه الله. ركزوا معايا على القصه. كيف قلت لكم اليوم ما غادي تكتبوا، ما غادي ديروا والو، غير سمعني شنو تنقول. تقدر تيليشارجي لا فيديو تبدا ديروا في تيليشارجي كاع اوديو دير ليزيات، بقى تسمع شنو تنقول وعاود ورد عليا الخبر في لي كومونتير. تفقنا؟ الوغ التحدي هو 2000 جيم. 2000 جيم تنبارطاجي معكم دي زاستيس اللي هما مهمين بزاف، ماشي تنبقى ندير لكم فيديو نبقى غير بالهضره الخاويه اللي ما نفيدكم حتى شي حاجه. تنعطيكم دي زاستيس، تنوريكم دي ميثود اللي غادي تستافدوا منهم. حتى نتوما ما تبخلوش عليا وبارطاجيو لا فيديو اللي فيها باس تبارطاجيو مع لي زامي ديالكم ولا فامي ديالكم وفي لونطوراج ديالكم. الوغ غادي نبداو على بركه الله. كيف قلت لكم اسمع، غير عاود، غير عاود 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 عاود، غادي تفهمني شنو بغيت نوصل لك اكزاكتومون اليوم. ركز معايا. الوغ تنقول لك qu'est-ce que عقل. qu'est-ce que عقل. qu'est-ce que ماذا، معناتها ماذا. par exemple تنقول لك qu'est-ce que tu racontes. qu'est-ce que tu racontes. qu'est-ce que alors qu'est-ce que tu racontes. qu'est-ce que tu racontes. شنو تتعاود. qu'est-ce que tu racontes. نقدروا نزيدوا لها qu'est-ce que tu racontes dans notre travail, dans votre travail. qu'est-ce que tu racontes dans ton travail. alors qu'est-ce que tu racontes. تقرا شنو تتعاود. qu'est-ce que tu racontes. نقدروا نديروا qu'est-ce que نقول لك qu'est-ce que tu préfères. qu'est-ce que tu préfères. alors qu'est-ce que tu préfères. qu'est-ce que tu préfères. ماذا تفضل. qu'est-ce que tu préfères. عاودها. qu'est-ce que tu préfères. qu'est-ce que tu racontes. qu'est-ce que tu préfères. qu'est-ce que tu penses. qu'est-ce que tu penses. alors qu'est-ce que tu penses. نعاودو. qu'est-ce que tu racontes. qu'est-ce que tu préfères. qu'est-ce que tu penses. qu'est-ce que tu lis. ماذا تقرأ. qu'est-ce que tu lis. ماذا تقرأ. qu'est-ce que tu lis. qu'est-ce que tu lis. alors نقدروا نقولوا qu'est-ce que tu regardes. qu'est-ce que tu regardes. ماذا تشاهد. qu'est-ce que tu manges. qu'est-ce que tu manges. ماذا تأكل. alors نعاودو qu'est-ce que tu racontes. شنو تعني qu'est-ce que tu racontes. انت خصك تعرفها دابا. qu'est-ce que tu racontes ça veut dire quoi. يعني ماذا.
qu'est-ce que tu racontes, c'est-à-dire ماذا تحكي ولا بالدارجة شنو تتعاود. ندوزو لا دوزيام فراز. qu'est-ce que tu préfères, qu'est-ce que tu préfères شنو تتعني ماذا تفضل. برافو تبارك الله عليك. qu'est-ce que tu penses, qu'est-ce que tu penses ماذا. هنا نقولوا qu'est-ce que tu penses ولا tu penses à quoi. اتفقنا. هنا qu'est-ce que tu penses ماذا تفكر. هنا تفكر ولا نقدر نقولوا تظن. ماذا تفكر, ماذا تفكر ولا في ماذا تفكر. tu penses à qui. qu'est-ce que tu lis, qu'est-ce que tu lis ماذا, ماذا تقرأ, ماذا تقرأ. qu'est-ce que tu regardes, qu'est-ce que tu regardes ماذا تشاهد. bravo. qu'est-ce que tu manges, qu'est-ce que tu manges ماذا, ماذا تأكل. بارفي تبارك الله عليكم. هادي بيتسالكم. الوغ حنا شفنا هاد لي فراز هادو نعاودوهم اونكور اون فوا. قلنا qu'est-ce que tu racontes, qu'est-ce que tu préfères, qu'est-ce que tu penses. اتفقنا. qu'est-ce que tu penses, qu'est-ce que tu lis, qu'est-ce que tu regardes et qu'est-ce que tu manges. غادي نحاولوا نديروا لي ريبونس ديالهم. نحاولوا نشوفوا كيفاش نديروا لي ريبونس ديالهم. نتمنى انكم تكونوا دخلتوهم دماغكم ساهلين. كيسكو زيد حداها tu وزيد حداها فا وتتسول الانسان اللي باغي تهضر معاه. اتفقنا. فاش نبغي نجاوب مثلا qu'est-ce que tu racontes, qu'est-ce que tu racontes. شي واحد قال لك شنو تتعاود, شنو تتعاود. كاينين جوج ديال لي ميثود كيفاش ندير نجاوبو. tu ديما tu تتولي جو حيت هو سولني انا. اتفقنا. حيت انت فاش يسولك شي واحد قال لك يقول لك qu'est-ce que tu racontes يسولك انت. اتفقنا. هذيك tu تتعود عليك. يعني انا فاش غادي نبغي نجاوب غادي نقول جو. مثلا qu'est-ce que tu racontes, je raconte وتتقول له. مي هنايا سي ميو انني ما نستعملش هاد لو فيرب راكونتي. مثلا qu'est-ce que tu racontes تتقول له rien de spécial, rien de spécial. يعني ما كاينش شي جديد. rien de spécial sauf la routine. ما كاينش شي جديد من غير الروتين. اتفقنا. rien de spécial, juste du travail. اتفقنا. تتقول له تجاوب بحال هكا. alors qu'est-ce que tu préfères, qu'est-ce que tu préfères مثلا qu'est-ce que tu préfères, la nature ou la plage. personnellement je préfère la nature. اتفقنا. بالنسبة لي ولا شخصيا أفضل الطبيعة. اتفقنا. je préfère, je préfère, je préfère la nature, je préfère la plage, je préfère la couleur مثلا rouge par exemple. je préfère مثلا le jour, je préfère le matin. شنو تنفضل انا exactement. تعقلنا ما تعقلناش. هادو غير ce sont des exemples. alors qu'est-ce que tu penses, qu'est-ce que tu penses de notre relation. كيفاش تجيك علاقتنا. qu'est-ce que tu penses de notre relation. حيت ما تنديروش الترجمه الحرفيه. qu'est-ce que tu penses de notre relation. كيفاش تجيك علاقتنا. qu'est-ce que tu penses de l'amitié. كيفاش تجيك الصداقه. qu'est-ce que tu penses, qu'est-ce que tu penses مثلا qu'est-ce que tu penses مثلا de la liberté des femmes au Maroc. qu'est-ce que tu penses. اتفقنا. بحال تنقول لك c'est quoi votre avis, شنو هو رايك. غير هنا تندخلوا لو فيرب بونسي. qu'est-ce que tu lis, qu'est-ce que tu lis مثلا هنا تتقول je lis un roman, je lis un livre, je lis des petites histoires. alors تتقولوا شنو تقرا. اتفقنا. وثاني قال لك qu'est-ce que tu regardes, qu'est-ce que tu regardes. قلنا تتولي je regarde un match, je regarde la télévision. اتفقنا ما اتفقناش. يعني كاينين بزاف ديال لي ريبونس. qu'est-ce que tu manges, qu'est-ce que tu manges ماذا تأكل. je mange, je mange تتقول له شنو تاكل exactement. اتفقنا. je mange une pizza. غير اكزامبل. اتفقنا ما اتفقناش. alors شفنا كيفاش تيطرح السؤال, شفنا كيفاش تيديروا الجواب. تتمنى الفكره تكون باتكم. عاودوا هادشي بليزيور فوا. غادي ندوزو لحاجه اخرى ان شاء الله باذن الله. ركز معايا راه ديك الساعه كان غادي نخلي لكم نورمالمون هادشي باش يبقى باش حتى لو بغيتو تسكرينو في الاخر. قلنا qu'est-ce que tu lis, qu'est-ce que tu regardes, qu'est-ce que tu manges. بلا باش يبقى لكم كلشي في الصبوره في الاخر وتسكرينو ولا بغيتو. الوغ ندوزو لحاجه اخرى. ندوزو لحاجه اخرى. تنقول لك مثلا تنقول لك ركز معايا qu'est-ce que c'est, qu'est-ce que c'est, qu'est-ce que c'est. هذا نديرو هذا كود السؤال باش ما يتخلطوش عليكم.
وهذا بوحدو سؤال اتفقنا. alors qu'est-ce que c'est qu'est-ce que c'est انتبه معايا مزيان نعاودوها. qu'est-ce que c'est qu'est-ce que c'est qu'est-ce que c'est عاودوها plusieurs fois. qu'est-ce que c'est qu'est-ce que c'est كاينين شي ناس تلقاو دي ديفيكولتي او نيفو ديال لا برونونسياسيون تلقاو صعوبات في النطق. الوغ الناس اللي تلقاو صعوبات في النطق احسن طريقه باش تعلم تنطق حيت كلنا تنعانيو من المشكل ديال النطق مي باش تجاوز هذا المشكل هذا هو تعلم تنطق بجهد. اتفقنا تقول كيسكو سي كيسكو سي تبدا تغوت واحد شويه باش هذاك الشيء تيتخرجوا تيكونوا مخارج الحروف تتخرج داك الشيء صحيح. كيسكو سي كيسكو سي كيسكو سي كيسكو سي الوغ كيسكو سي معناتها ما هذا ما هذا كيسكو سي ما هذا كيسكو سي. الوغ ركز معايا فاش نبغيو نجاوبوا على كيسكو سي تطرح لي السؤال ديال كيسكو سي ما هذا يعني تهضروا ما هذا يعني شيء يعني فاش نبغي نجاوب تنقول سي سي. ركز معايا سي سي مثلا سي سي c'est un stylo. C'est un stylo. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? C'est un stylo. C'est un stylo. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? Mais c'est la souvenir les hado. Ça va? Qu'est-ce que c'est? Ce sont des lunettes. Ça va? حاولوا تعقلوا عليهم. نظارات. Alors, qu'est-ce que c'est? مثلا فاش نبغي نجاوبوا المفرد نقولوا c'est. C'est un stylo, c'est une gomme, c'est un tableau. تفقنا ولا ما تفقناش؟ إلا كان عندي جمع تنقولوا ce sont مثلا des lunettes. Ce sont des lunettes. إنهما نظارات. Alors qu'est-ce que c'est? C'est un stylo, c'est une voiture. تفقنا؟ عقلوا راسكم c'est un tableau. C'est une brosse. مثلا شنو اخر عندي هنايا مثلا سي هادشي اللي هدايا سي ان ستيلو كيقول لنا سي ان تيشورت. الوغ هنا جاوبنا بالمفرد. الا كان عندي جمع قال لي كيسكو سي انا خصني نجاوبو بالجمع نقول له سو سون دي ستيلو. تفقنا سو سون دي فواتور سو سون دي لونيت اكسيتيرا سو سون دي كاسكيت. يعني هنا تنهضروا على الجمع الجمع تنقولوا سو سون يعني ركز معايا كيسكو سي وقول شي حاجه. تنقلها تتمنى الفكره تكون باتكم. غادي ندوزو لحاجه اخرى ركز معايا عاوتاني. الوغ كيسكو سي عنده علاقه بهذه في المفرد وهذه في الجمع. تنقول لك كياس هذه مهمه بزاف ركز معايا. كياس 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 من هذا هذه معناتها كيسكو سي ما هذا كياس من هذا من هذا كياس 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 كيسكو سي Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? تفقنا؟ كياس من هذا من هذا يعني شخص. غادي نجاوب شخص عاقل يعني باش نبغي نجاوب حتى هي نفس الحاجه. مثلا تنقول الا كان واحد تنقول سي مثلا تنقول لك سي ولا كان جمع تنقولوا سو سون. سي مثلا سي مون فخير كياس سي مون فخير. كياس ce sont mes cousins. Ce sont mes cousins. تفهموا؟ إنهم أبناء عمي. Alors كياس كياس فاش تبغي تسول شي واحد شفتي حدا شي واحد تقول له كياس كياس تقول لك سي مون فخير سي مون امي. تفهمنا؟ سي مون فيس. عقلوا إلا كانوا بزاف تقول لك ce sont mes frères ce sont mes amis ce sont mes collègues ce sont mes copains etc. إلا كان بغيتي تسول على شيء تقول له qu'est-ce que c'est qu'est-ce que c'est qu'est-ce que c'est تقول لك c'est une casquette. تفقنا؟ c'est une voiture c'est un appartement. تفقنا؟ كان جمع تقول لك ce sont des clés ce sont des chemises يعني هنا جمع. فاش نبغيو نسولو عاوتاني بهذه تنقولو كيسكو وتنزيدو حداها tu ولا فو اللي بغينا وسميو نتوما ديرو غير tu باش تعلموا في الوسام. كيسكو tu تزيد كيسكو tu vois ماذا ترى كيسكو tu écoutes ماذا تسمع كيسكو tu étudies ولا étudier ماذا تدرس
كيسكو مثلا tu crois، ماذا تعتقد؟ اتفقنا؟ يعني داكشي سهل بزاف، سهل بزاف، ما كاينش حاجه اللي هي صعيبه. يعني غير ركز هادشي عاودو حتى تجي داخل في لا كومونيكاسيون خصك تتعلم تنطقو، تعلم تقولو، من بعد عاد تزيد هاد لي فراز هادو. سو سون دي فراز اللي هما سامبل، هادو وريتك المهمين هما هادو، والاجوبه ديالهم وريتك باش دير تجاوب. يعني ماشي شي حاجه اللي صعيبه. فهادشي اللي شفنا راه تيتقرا في بزاف ديال لي سيونس، هذا الدورات هادو تيتقراو بزاف ديال الحصص. يعني حنا جمعناهم في فيديو واحد، تنتمنى انكم تكونوا استفدتوا. حاجه واحده اللي بغيت نقول لكم، الا بغيتو نكملوا دوطخ فيديو على نفس هاد لا ميثودولوجي هادو باش تتعلموا دغيا لا كومونيكاسيون، بغيت هاد لا فيديو يوصل 2000 لايك كيف قلت لكم. وتنتمنى انكم في الديسكريبسيون في لي كومونتير تكتبوا دي فراز من عندكم، طرحوا اسئله وتجاوبوا راسكم، وهنا عاوتاني ديروا اسئله وتجاوبوا راسكم باش نشوفكم واش فوزيت كابابل انكم ديروها او نو. مي جو سوي سور انكم فوزيت كابابل. هادشي اللي كاين. الا كنتوا تتبعوا الفيديو ديالي تنقول لكم ميرسي بوكو على لا كونفيونس ديالكم. كان معكم مزيتي الامل، نلقى بكم فيديوهات اخرى جايه. تنقول لكم السلام عليكم.